ویلکم ٹو راشد علی ولاگ۔ اس ٹائم جیڑا آ پلاکا اک ویو پوائنٹ بنتا نا، اتھے آں اور فرسٹ ٹائم ہی آیا اتھے ویو پوائنٹ تکنے آستے۔ تے تساں وی نال دسنے آں، جیڑا جیڑی جگہ تکنے آں آپو۔ اے آ کہ جگہ بڑی خوبصورت ہے، لیکن جس طرح نی جگہ بننی چاہینی سی، اس طرح نی جگہ نہیں بنتی۔ اس دریا میں کل دو لڑکے مر گئے ہیں۔ اے پچھے جیڑا تساں بیک گراؤنڈ تکنے او، انتہائی خوبصورت بیک گراؤنڈ ہے، لیکن اے آ کہ اس نی جیڑا آ کوئی کم شم نہیں ہویا نا، کوئی ورک نہیں ہویا نا، سنجیدگی نہیں اختیار ہوئی نی، ورنہ اک خوبصورت لوکیشن ہے۔ جتھا اگر اے جیڑا کوئی جیڑا آ پرائیویٹ پارک ہے، اس نے ٹکٹ ہے اچھنے نی، لیکن اگر اے جیڑا آ اس نا کم شم ہووے تے اے بہت ہی اچھی جیڑا نا اس سائیڈ وچ اک خوبصورت جیڑا نا جگہ بنی سکنی، جتھا عوام جیڑا آ اچھی تے پھرے تھرے، جگہ شگہ تکے۔ باقی وی جدھر جدھر جانے آں، تساں دسنے آں۔ اس پارک نی اک ٹاپ پوزیشن ہے جتھے اس ٹائم میں موجود ہاں، اور اس جگہ نو جیڑا ہے تقریباً چاریں طرف، ہر طرف جیڑا اک خوبصورت ویو نظر اچھنا، جتھے جیڑا ہے نا مزید خوبصورتی مارے انہاں فلسطین اور کشمیر نے جھنڈے وی لائے نے، جتھے لوک اچھی تے فوٹو وغیرہ بنانے۔ اس ویلے تساں تکی سکنے ہو کہ بیک سائیڈ جیڑے لڑکے او فوٹو بنائی رہے، دور دراز تھی جیڑے لوک اچھنے او زیادہ پسند کرنے اس جگہ ہی۔ پچھے بیک سائیڈ تساں جیڑے لڑکے تکنے لگے نے، اے وی کدے دور دراز دے مقام تھوں آئے نے، جیڑے اتھے جیڑا ہے پارک تکنے آستے اور پھرنے تھرنے آستے آئے نے، اور اک خوبصورت جگہ ہونے نی وجہ تھی اتھے انہاں سٹے کری ہے۔ اے اپنے کم وچ مصروف ہوئی گئے، شرارتاں چ اور جیڑا ہے انجوائمنٹ وچ۔ لیکن تساں مزید ویو کرانے آں، جدھر کدے جیڑا ہے جانے آں، اساں تساں نال نال ویو کرانے آں کہ بچے کدے کدے جانے۔ ہن آئس کریم کھائی کنے آں، اے آئس کریم والا بندہ آ۔ آئس کریماں ٹھیک بنائی رہیا، دسنیاں لگنیاں لگیاں نے۔ باقی جیڑیاں اس طرح نیاں گڈیاں ہونیاں، انہاں پر اتنی اچھی چیز تے نہیں ہونی، لیکن اس نا کوئی ذائقہ جیڑا نا تکنے لگنا کہ ٹھیک ہوسی۔ چلو، انی تے چیک کرنے آں کہ کس طرح نا ذائقہ ہے اور کیا پوزیشن ہے اس نی آئس کریم نی۔ کوشش اے ہونی چاہینی کہ جدوں کدے جو پھرنے آستے تے کسے اچھی شاپ پروں جیڑا ہے سامان ہنی جو نال، تاکہ جیڑا ہے اتھے جائی تے بچیاں جیڑا ہے کوئی ایسی چیز نہ ہنی دیو جس نی وجہ سے طبیعت خراب ہووے۔ آپ ہی کو زیادہ جھولا دے دیا ہے، چلو تمہیں بھی زیادہ دیتا ہوں۔ تم ڈرتے ہو نا، وہ ڈرنے والوں میں سے نہیں ہے۔ تمہیں زیادہ دوں؟ آزاد کشمیر اچ جتھا وی کسے پارک اگر ٹھیکے پر ہندی نی نا، تے اس نی کوشش ایہہ ہونی کہ صرف جیڑا ہے پیسہ کمایا جائے۔ کوئی جگہ جیڑا ہے نا ایسی نہیں ہے جتھے لوک آخن کہ پیسہ انویسٹ کری تے اسی خوبصورت بنایا جائے۔ لیکن اس پارک نے جیڑے کوئی ٹھیکیدار ہے یا جیڑے لڑکے نال ساڑی ملاقات ہوئی، او آخنے کہ اساں جیڑا نا کم شم سٹارٹ کری رہے ہاں، تے انشاءاللہ جیڑا نا بہت جلد جیڑا ہے تساں پارک چ بہتری نظر ایسی۔ انہاں جگہاں اگر گرینری لگی جائے تاں انتہائی خوبصورت بنی جانی ہے، لیکن آہستہ آہستہ جیڑا ہے امپروو ہوسی، شاید جیڑا ہے نا اچھنے آلے وقت ہی جیڑا اتھاں نے ٹھیکیدار ہے او کوئی بہتری کرن، جس نی وجہ تھی جیڑا ہے نا کوئی ایسا اک سیٹ اپ بنی جائے جتھا لوک اچھن اور مایوس ہوئی تے نہ جان بلکہ خوش ہوئی جان۔ اے تکو بڑے بڑے لڑکے جیڑا اتھا انجوائے کری رہے، اتھا اچھنے لوک انجوائے کرنے آستے، جدوں اچھن اگے کوئی سسٹم ہی نہ ہوئے تاں لوک ظاہری گل ہے پریشان ہوئی تے واپس جاسن۔ اے بچے تکو کتنے خوش نظر آئی رہے کہ دو چار جھولے لگے نے۔ اے بچہ تکو کیسا جیڑا نا الٹے کم کری رہیا، اور اس نے کم ہمیشہ ہی الٹے ہونے۔ تکی کندا کس طرح انجوائے کری رہیا، تاں ہن جلنے اگے مزید۔ لیکن اے ہے کہ پارک نا کم شم ہوئی رہیا، پودے شودے درخت شرخت لائی رہے، آہستہ آہستہ بہتری ہوسی۔ جتنی وی یوٹیوب فیملی ہے، انہیں بار بار گزارش ہے کہ یوٹیوب چینل سبسکرائب کرو، ویڈیو لائک کرو، واچ ٹائم بہت کم ہے، واچ ٹائم جیڑا ہے دیو، اس کے بعد ویڈیو شیئر کرو۔ تساں ساریاں نے تعاون نال جیڑا ہے سب کچھ ہوسی۔ بہت شکریہ، بہت مہربانی۔ اگر ویڈیو پسند اچھا تو لازمی جیڑا شیئر کریا کرو، نہ پسند اچھا پھر لائک کری جوڑیا کرو۔ کچھ نہ کوئی بینیفٹ ہونا چاہیے نا، تاکہ جیڑا ہے مزید ویڈیو بنائیاں جان۔ ملنے آں کل اک نئے ولاگ نال، نئی ویڈیو نال اور نئی امید نال۔ تب تک دیو اجازت اور یوٹیوب چینل سبسکرائب کرو، لائک کرو، ویڈیو شیئر کرو۔ بہت شکریہ، بہت مہربانی، جزاک اللہ خیر۔